اساݙی لعل غالب، غالب علیٰ کل غالب، علی ابن ابی طالب امیر المومنین۔ نعرۂ حیدری۔ اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، حسین منی وانا من الحسین۔ اے دھوڑ بتول دے ویہڑے دی۔ کون پیا آہدے؟ کیکوں پیا آہدے؟ کیڑھے مقام دی ڳالھ کیتی ہے؟ حلالیاں موالیاں دا مجمع، سر چویا، ذہن بیدار کرو۔ کس بی بی the شان ݙساوݨا چاہنا؟ اس بی بی the شان ݙساوݨا چاہنا جینوں محمد مصطفیٰ دھی آہدا ہے، علی بھیݨ آہدی ہے، حسنین ماں سݙیندے۔ نام فضہ، سیداں دے دروازے تے آئی، میمونہ ہئی، فضہ بݨ ڳئی۔ بابا جی، مدینے دیاں کجھ عورتاں بی بی فضہ دے کول آئیاں۔ ویکھ کیا آہدیاں ہن، ݙسا تاں سہی، اتھے آوݨ نال تینوں رتبہ کیڑھا ملیا ہے، عزت کیڑھی ملی ہے؟ بی بی فضہ انہاں دے پاسے ݙیکھ کے آہدی ہے، ہور اس توں ودھ کے کیڑھی عزت ہووے، حسنین میکوں ماں سݙیندے۔ جاڳی یار۔ حسنین میکوں ماں سݙیندے۔ اے عورتاں ݙیکھ کے آہدیاں ہن، سچ پئی آہدی ہیں۔ حسنین تینوں ماں سݙیندے ہن، لیکن اے ݙسا، تیرے ول اچ دھوڑ کیوں ہے؟ توں آہدی ہیں حسنین ماں سݙیندے ہن، تے تیرے ول اچ خاک کئی ہے؟ اس ویلے بی بی فضہ انہاں عورتاں دے پاسے ݙیکھ کے پئی آہدی ہے، اے دھوڑ بتول دے ویہڑے دی، میݙے کیتے سر دا تاج، میں پہرے دار ہاں عصمت دی، کل ملک تے میݙا راج۔ بی بی آہدی ہے، تتا ہی معراج، میکوں جنت دے مالک ماں آہدن، ہر کوئی میݙا محتاج۔ میں بسم اللہ کراں۔ جیو، تساں وسدے رہو۔ رباعی تہاݙی توجہ واسطے پڑھی ہے۔ میں بسم اللہ کردا پیاں، تساں توجہ کرو۔ تے قصیدہ بہت ہی پیارا جیہا تہاݙا نوکر تہاݙیاں جھولیاں ݙیندا پیا ہے۔ تے میں ویکھݨا چاہنا قدردان لوگوں، کیڑھے رنگ نال تساں وصول کردے ہو۔ اس طرز، اس دھن دے اتے میرے توں ہزار درجے بہتر پڑھݨ والے ذاکرین نے قصیدے، ہر دا جوڑا بردار، سب توں مولا دا چھوٹا ذاکر ہاں۔ قصیدے پڑھے، لیکن آؤ ݙساوݨا چاہنا کہ اس تہاݙے حقیر نوکر نے کیڑھے رنگ دے نال قصیدہ لکھیا ہے۔ بابا جی، علی دا دیوانہ، علی دا ملنگ باوݨ والا نباس۔ تے کائنات دے لوگاں کوں ہک ورد تے وظیفہ ݙسیندا پیاں۔ جے کوئی عمل کر لوے تاں اوندی جنت دا ضامن آپ علی ہے۔ آؤ میں قصیدہ شروع کردا پیاں۔ پہلے حلالی موالی توں لے کے آخری حلالی موالی تک توجہ کریائے تے ذہن بیدار کریائے۔ ہݨ تساں ساریاں دا پروگرام ہے، میں قصیدہ سݨاواں جناب نوں۔ وسدے رہو، آباد تے شاد رہو۔ تساں صلوات پڑھو تے میں قصیدہ پاک شروع کردا پیاں۔ نہ مجمع ڈھیر ہے تے صلوات جھکی پڑھدے پئے ہو، مل کے بلند آواز نال۔ ورد کر صبح و شام حیدر دا، جڳ اعلیٰ مقام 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 حیدر۔ بات ہے، تساں جیو۔ وسدے رہو بھائی، آباد تے شاد رہو، بڑی مہربانی، تساں جیو، وسدے رہو۔ سر چودھری دار کرم کر رکھی بھائی، ہوں جڳ توں اعلیٰ مقام حیدر دا، جڳ توں اعلیٰ مقام حیدر دا، جڳ توں اعلیٰ مقام حیدر دا، جڳ توں اعلیٰ مقام حیدر دا۔ جیڑھا ختم قرآن برابر ہے، او جیڑھا ختم قرآن برابر ہے، او پیارا ہے نام حیدر دا۔ وسدے رہو، جیندے رہو۔ ہتھ اچے کر چھوڑو، ہتھ اچے کر کے ٻولو، حیدری۔ نہیں، نہیں، نہیں بابا جی، ہݨ شعر محنت ودھا کے پڑھݨا چاہنا، سر چوے ذہن بیدار کرائے۔ بڑی پیاری جی محنت دے نال جناب نوں شعر سݨیندا پیاں، تہاݙی توجہ دا طالب ہاں۔ سر چودھری بیدار کرم کر کے آکھی بھائی، ہوں جڳ توں اعلیٰ مقام حیدر دا، جڳ توں اعلیٰ مقام حیدر دا، جڳ توں اعلیٰ مقام حیدر دا، جڳ توں اعلیٰ ذہن بیدار کرائے۔ حیدر دا، جڳ توں اعلیٰ مقام حیدر دا۔ جیڑھا جنتاں پیا وچیندا ہے، او جیڑھا جنتاں جیڑھا جنتاں۔ ٻولیے، ٻولی، ٻولی، جی، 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 جی۔ ٻولو نا، سارے ٻولو، ہتھ اچا کر کے ٻولو، حیدری۔ نہیں، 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 جھڳ لو، میں محنت ودھیندا پیاں، تساں سمجھدے پئے ہو۔ جی، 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 نوکرا۔ ہتھ اچے کرو، حلالیے دے ہتھ اچے ہوون۔ حیدری۔ بڑی مہربانی، تساں جیو، آباد شاد رہو۔ میں گر گلا کی بھائی، سر جمی، ہاں بھائی۔ جیڑھا جنتاں پیا وچیندا ہے، ہاں، جیڑھا جنتاں پیا وچیندا ہے، او ہے ادنیٰ غلام حیدر دا۔ جیو، بڑی مہربانی۔ علی دا دیوانہ مٹی دیاں ڈھیریاں لائی ٻیٹھا ہے۔ لوک قریب آئے، ݙیکھ کے آہدن، کیا ٻیٹھا کریندیں؟ لوکاں دے پاسے ݙیکھ کے آہدے، تہانوں پتہ کوئی نہیں، میں جنت پیا وچینداں۔ اے ݙیکھ کے آہدن، ݙسا، اے پرمیشن، اجازت کیندے کولوں لئی اے؟ جیڑھی علی دے دیوانے نے ڳل کیتی، او ڳل ہی سݨینداں، جیڑھا ورد کیتے، او ورد ہی سݨینداں۔ سارے دا پروگرام ہے جناب نوں سݨاؤ بابا جی۔ علی دم دم دم، علی دم دم دم، علی دم دم دم، دم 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 دم، علی ہر دم دم دم، علی دم دم دم، علی دم دم دم، علی دم دم دم، دم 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 دم، علی ہر دم دم دم، علی دم دم دم، علی دم دم دم، علی دم دم دم، دم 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 دم، علی ہر دم دم دم، علی دم دم۔ ہتھ بلند کر کے ٻولو، نعرہ حیدری۔ علی دم دم دم، دم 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 دم، علی ہر دم دم دم، علی دم دم دم، علی دم دم دم، علی دم دم دم، دم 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 دم، علی ہر دم دم دم۔ جیندا علی ولی دے نال پیار ہو ڳیا، او بندہ جنتاں دا ٹھیکیدار ہو ڳیا۔ علی دم۔ ہتھ اچے کرو علی دے دیوانے، ہتھ اچے کرو بھائی سارے۔ بڑی مہربانی بابا نارائن عباس شاہ جی۔ جیڑھا میں ثانی پڑھݨا چاہنا، میں ویکھݨا چاہنا بندہ کیڑھا ہے، رات دے 2:30 the time ہے، بندہ کیڑھا ہے جیڑھا کھاندا وی علی دا صدقہ ہے، وت بندہ بھلیندا کیویں نہیں؟ سر چودھری بیدار کرو، میں گر گلا کہ بھائی جیندا علی ولی دے نال پیار ہو ڳیا، او بندہ جنتاں دا ٹھیکیدار ہو ڳیا۔ علی دم دم دم، ذلیل تے خوار ہو ڳیا علی دم۔ سائیں، آواز تھوڑا ودھا۔ جیندے رہو۔ وسدے رہو بھائی، آباد تے شاد رہو۔ بروز محشر۔ بھائی جان، ٻہہ جاؤ۔ بڑی۔ اچھا، بسم اللہ پڑھ۔ واہ واہ۔ جیو بھائی، وسدے رہو۔ بس، ڈھیر سارا پڑھیا ہے، تھوڑا جیہا ہور پڑھݨا ہے۔ قصیدہ او جناب نوں سݨاواں جیڑھا ہک قصیدہ پنج قصیدے دے برابر ہے۔ ہک قصیدہ پنج قصیدے دے برابر ہووے۔ بہت پیارا جیہا قصیدہ۔ بسم اللہ۔ میرے بابا جی وی آ ڳئے تے قصیدہ میں ہݨ پڑھدا پیاں جی۔ بسم اللہ بابا جی، اجازت ہے جی۔ توجہ کرو تے میں قصیدہ بہت ہی پیارے جیہے رنگ دے نال جناب نوں سݨیندا پیاں۔ سر چاؤ تے بیدار کرو۔ شالا جوڑی جیویں۔ ٻولی، ٻولی۔ جھنگ آلا توں نہ ٻولیسیں تاں وت کون ٻولیسی؟ جیو، وسدے رہو۔ توجہ ہے تہاݙی؟ انج نہیں جھنگ آلیو۔ جے میرا دل چاہندا ہے تساں ایویں ٻولو۔ تہاݙی توجہ دا طالب آں، جھنگ آلو سر چوائے، گردن والا، پورے ملک دا مجمع سر چوائے، کہ آکھیے بھائی جݙاں نبیاں تے مشکل بݨی ہے، نبیاں دی مشکل کشائی ہوئی ہے۔ لوکاں سوال کیتے، اللہ دے نبی ݙساؤ تساں کیڑھا ورد کیتے نے، کیڑھا وظیفہ کیتے نے؟ اللہ دے نبی لوکاں دے قریب آ کے پئے آہدن، اساں ہکو ورد کیتے۔ لوک آہدن، کیڑھا ورد کیتے نے؟ اللہ دے نبی پئے آہدن، جیڑھا کڑی مشکل بݨ جاوے، ایہو ورد کرائے، وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا، وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا، وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا، وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا، وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا، وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا، وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا، وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا۔ پنجاں تے 12 تے 14 سوا نبیاں دا گزارا نہیں ہوندا۔ ہتھ اچے کرو، ٻولو سارے حیدری۔ رب کوں رب کوں ملیا ملواواں۔ رب کوں ملیا ملواواں، تیکوں رب دا گھر ݙکھلاواں۔ جھنگ آلیو، گردن والا، پہلے میرے بھائی محنت کرݨی ہے، وت اس تہاݙے حقیر نوکر محنت کرݨی ہے، وت محسوس وی کرݨا، تہاݙی محنت وی چیک کرݨی ہے۔ میں کر گلا کہ بھائی رب کوں ملیا ملواواں، تیکوں رب دا گھر ݙکھلاواں۔ کہ بھائی رب کوں ملے رب کوں جیو، ہتھ اچے کرو۔ جی، جی، جی آکھا۔ جی آکھا، جی آکھا، جی آکھا۔ کیا بات ہے، کیا بات ہے تہاݙی محبت دی۔ جیندے رہو، وسدے رہو۔ رب کوں، جی، میں ہݨ محنت ودھا کے بابے دی جتی دا صدقہ۔ رب کوں ملیا ملواواں، رب کوں ملیا ملواواں، تیکوں رب دا گھر ݙکھلاواں۔ جی بھائی، رب کوں ملیا ڳالھ اپݨی مرضی نال سݨی، مصائب وچ توجہ کرا، میں ہتھ ٻدھی کھڑا۔ آئیاں ٻیٹھیاں علی بادشاہ دیاں دھیاں پردے دے اندروں۔ مکان ݙیویں ݙیکھے میݙے آلے پاسے۔ پڑھدا پیا اکبر دا قاتل دربار دے وچ او کھڑا، ݙیوے جڳ دا حال ظالماں دا، میں یوسف لایا سیداں دا، جیندی عمر 18۔ ماتم کر، تیرے مذہب وچ ماتم۔ بس ہو بھیا۔ جی، بابا جی اجازت لے کے ہی میں پڑھدا، جیویں بزرگ دا کرو دینا تو دینا۔ او میں یوسف لایا وو، میں یوسف لایا سیداں دا، جیندی عمر 18۔ دنیا دے بہت بڑے ذاکر، ایویں تھوڑی خوشبو دینا، بابے ٹھڈی والا۔ میں یوسف لایا وو، میں یوسف لایا وو، او سیداں دا، جیندی عمر 18، 18 سال۔ جنہاں ماتم کرنا ہے، اڳلی ڳالھ بڑی ݙکھی ہے جی، نوکر۔ او میں یوسف لایا وو، میں یوسف لایا سیداں دا، جیندی عمر 18، 18 سال۔ جی آکھا، ہتھ نہ جوڑو نوکر۔ او میں یوسف لایا سیداں دا، جیندی عمر اڳلی ڳالھ بڑی ݙکھی ہے۔ ظالماں دے تے ساڳ کوں آیا تروڑ ݙتا وو رکھ دل وچ عجب خیال۔ ظالماں دا ایہو خیال آ، پیو چھکݨ آسی پل پرچھی دا، مر ویسی پتر دے۔ ماتم، ماتم۔ جی بسم اللہ۔ او میں یوسف لایا سیداں دا، جیندی عمر 18، 18، 18، 18 سال۔ ہک ویݨ ہور کراں۔ جی نوکرا۔ او میں یوسف لایا سیداں دا، جیندی عمر 18، 18، 18، 18 سال۔ جی آکھا، جی آکھا، جی، جی۔ او میں یوسف لایا۔ جیندا سینہ ݙکھے، او بندہ ماتم نہ کرے۔ جیندا سینہ حسین دی امانت تے بندہ پٹے۔ میں یوسف لایا سیداں دا، جیندی عمر 18، 18۔ جی۔ ظالماں دے تے ساڳ کوں آیا تروڑ ݙتا وو رکھ دل وچ عجب خیال۔ ظالماں دا ایہو خیال آ، پیو چھکݨ آسی پل پرچھی دا، مر ویسی۔ تہاݙا کوئی پتھر دا جگر یار۔ نہ۔ اللہ دا ناں ای جے ماتم کرنا ای تے ݙیکھیں میݙے آلے پاسے۔ مینوں منبر دی عظمت دی قسم ہے، ہک او قاتل آئے جیں دین دا کعبہ ڈھایا ہے، جیں حسین نوں شہید کیتا ہے۔ شمر ڈھیر سارے انعام گھن کے بابا جی دربار چوں نکلدا پیا ہا۔ جنہاں ماتم کرݨا ݙکھائے، جنہاں اٹھی کے مکاݨ ݙیوݨی ہے ݙکھائے، میں ݙالے پاسے۔ اے کمینہ بابا جی انعام گھن کے ایویں نکلدا پیا ہا۔ یا بابا جی یزید دی آواز، یا شمر واپس آ، مینوں اتھائیں ݙسا، حسین لتھا ہے، شہید کیویں کیتا ہے؟ ݙکھائے میں ݙالے پاسے۔ اے کمینہ ݙیکھ کے اگر آکھیں تاں میں اتھائیں ݙساواں۔ مقتول دیاں بھیݨاں سݨدیاں پئین۔ اے کمینہ ݙیکھ کے ݙسا کیویں شہید کیتے۔ اس ویلے ظالم ݙیکھ کے آہدا کیا کرݨا ہا؟ پہلے زخمی کنڈ تے زانو رکھیا، تے وت زلفاں وچ ہتھ پایا۔ او میں ساہیاں کڈھ کڈھ تیرا واری اوندے ڳل تے خنجر۔ ماتم! ماتم! کیوں تیرے مذہب وچ ماتم جائز نہیں؟ کہندے ہتھ ہن جی۔ او میں ساہیاں کڈھ کڈھ تیرا واری اوندے ڳل تے خنجر۔ شریف علاقے دے روز ماتم کرݨا ای تے ݙیکھیں میں ݙالے پاسے۔ بابا جی دربار وچ ڳلاں پئیاں ہوندیاں ہن، یا یزید دی دھی زرین تخت کرسی تے پیو دی نرم جھولی وچ ٻیٹھی ہئی۔ انجے بابا جی ٹرݨا شروع کیتا ہے۔ ٹردی ٹردی میں معصومہ سیݨ دے قریب آئی ہے۔ ویکھی آہدی بی بی اللہ دے ناں تے ݙسیا تیݙا وطن کیڑھا ہے؟ ماتم کرݨا ای تے ݙیکھیں میں ݙالے پاسے۔ بی بی ݙیکھ کے آہدی ہے، جݙاں شریف پڄݨ ونڄݨ وطن نہیں پچھیندا۔ اے ݙیکھ کے آہدی اللہ دے ناں تے ݙسا تیݙا وطن کیڑھا ہے؟ بی بی ݙیکھ کے آہدی ہے، کیا ݙساواں جݙاں میں وسدی ہے، میݙا وطن مدینہ۔ مدینے دا نام آئے۔ ݙیکھ کے آہدی ہے، بی بی ݙسیا محلہ کیڑھا ہے؟ بی بی ݙیکھ کے آہدی اللہ جو بے پرواہ ہے، جݙاں وسدی ہے محلہ بنو ہاشم آ۔ تہاݙا کوئی پتھر دا جگر تاں نہیں۔ انہیں ݙیکھ کے آہدی ہے، بی بی ݙسا کیڑھی ڳلی اچ گھر رہی ہے؟ حسین دی زخمی کنڈ آلی دھی تڑپ ڳئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، کیا ݙساواں جݙاں ݙینہہ ڈھلدا ہے، روضہ رسول دی چھاں میݙے ویہڑے چ آ کے لڳدی ہے۔ انہیں ݙیکھ کے آہدی ہے، بی بی ݙسیا کتھوں دی وسدی ہے، اللہ دے ناں تے ݙسا تیݙا ناں کے ہے؟ بی بی ݙیکھ کے آہدی ہے، اللہ جو بے پرواہ ہے، غریبی آ ڳئی ہے، اللہ جو بے پرواہ ہے، توں یزید دی دھی رملہ ہے، میں حسین دی دھی سکینہ۔ رووݨ آلی او جݙاں سکینہ دا نام آئے، ہݨ اے قدماں تے جھڑ پئی ہے۔ ویکھ کے آہدی ہے، بی بی، باقی ڳل نہیں پچھدی، اللہ دے ناں تے ݙسا تیݙا چہرہ زخمی کیوں ہے؟ معصومہ سیݨ رڄ رنی ہے، رو رو کے آہدی ہے، کیا ݙساواں علی اکبر دی او جاگیر دے وچ میکوں شمر تماچے مارے، میں پیو دی لا۔ کیوں جی؟ منبر دی عظمت دی قسم ہے۔ اے ݙیکھ کے آہدی بی بی اللہ دے ناں تے ݙسیا سامݨے قیدی کون ہے؟ آواز آئی ادب نال، جا اوکوں عام نہ سمجھے، او میرا امام بھرا زین العابدین ہے۔ ٹردی ٹردی امام دے قریب آئی ہے۔ ویکھ کے آہدی مولا، 23 سال اچ داڑھی چٹی کیویں ہو ڳئی ہے؟ کمر کیویں ترٹ ڳئی ہے؟ تہاݙا کوئی پتھر دا جگر تاں نہیں؟ امام رنے رو کے آہدا کیا ݙساواں میݙی اکبر کمر تروڑ ڳئی ہئی، میݙا تھی ڳئی ہئی چما، میں تباہ دربار دی پیشی۔ جے ماتم کرݨا ای تے ݙیکھیں میں ݙالے پاسے۔ اے ݙیکھ کے آہدی او بی بی کون ہے؟ جے خطبہ پڑھیا ہے، کائنات ہل ڳئی ہے۔ آواز آئی ادب نال، اچھا میری پھپھی زینب ہے۔ ٹردی ٹردی بی بی دے قریب آئی ہے۔ ویکھ کے آہدی بی بی، اللہ دے ناں تے ݙسیا، توں بازاراں تے درباراں چ آ ڳئی۔ ہک ہک ڳل دا جواب ݙے، کتھے اڄ کل غازی؟ ہݨ بابا جی پیو تے لعنت کیتی ہے، پیو تے لعنت کر کے بابا جی میں دوڑ پئی ہے۔ دوڑدی دوڑدی گھر اچ آئی ہے، مینوں منبر دی عظمت دی قسم ہے۔ سامݨے پلنگ تے ماں ٻیٹھی ہے، ماں دے سر توں چادر لہائی ہے۔ ویکھ کے آہدی اماں دعا منگیا، شالا شمر مر ونڄیا۔ آہدی ہے ݙسا اس کتے دے بچے کیڑھا ظلم کیتا ہے؟ ماں دے پاسے بابا جی رملہ ݙٹھا ہے، ڳل اچ ٻاہیں پا کے آہدی اے ظلم کیتا ہے، شمر تماچے سکینہ کوں ان مریندا رہے۔ شمر تماچے معصومہ کوں مریندا رہے۔ شمر تماچے سکینہ کوں ولوں دی چوک اچ ہتھ پا کے در لہے۔ کیوں؟ ماتم کرݨا ای تاں سر چھاویں ݙیکھیں میں ݙالے پاسے۔ اے جی بابا، بسم اللہ، ول اوندی چوٹ اچ ہتھ پا کے در لہا۔ جیندا حسین نال رشتہ، او بندہ سینے دا ماتم کریسی۔ نہیں، نہیں، نہیں بابا، اڳلا ݙکھا جیہا ویݨ پڑھݨا چاہنا۔ بابا جی اجازت ݙیوے، میں اڳلا ویݨ پڑھݨا چاہنا۔ اے ݙیکھ کے آہدی، اس کتے دے ٻچے ہک ہور ظلم کیتا ہے۔ کیڑھا ظلم کیتا ہے؟ ماں دے ڳل اچ پئی پا کے آہدی، اماں شمر مر ونڄے ہا، اے ظلم نہ کرے ہا۔ کیڑھا ظلم کیتا ہے؟ ماں دے ڳل اچ پئی پا کے آہدی ہے، زینب دی چادر نیزے نال حیدر۔ ماتم کرو، ماتم وچ جائز ہے۔ ماتم تے پابندی نہیں، ماتم کرو، ماتم۔ زینب دی چادر نیزے او چادر ول غازی کوں ݙکھے۔ اڳلے ویݨ اوکھے ہن۔ بابا جی اجازت ݙیوے تاں میں اڳلا ویݨ پڑھ چھوڑاں۔ آہدی ہے، ݙسا اس کتے دے ٻچے ہور کیڑھا ظلم کیتا ہے؟ ہور کیڑھا ظلم کیتا ہے؟ ہݨ جیندا پتھر دا جگر نہیں، جیندا دل ہے بابا جی گوشت دا، ݙکھائے میݙے آلے پاسے۔ اے ݙیکھ کے آہدی، اس ہور کیڑھا ظلم کیتا ہے؟ ماں دے ڳل اچ پئی پا کے آہدی ہے، اماں اس کتے دے ٻچے ایہو ظلم کیتا ہے، سجاد دے۔